جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے سارے تکنے والے سارے دوستاں پہنا پرا کی ہماری طرف السلام علیکم اس تو بعد امید کر سان جے تساں دیکھنے والے سارے پہنا پرا ٹھیک ٹھاک ہو سو اللہ تعالی نے حفظ و مان چو سو تے تساں تکنیوں پہ اپنا فیملی یوٹیوب چینل نمان شوکت ولاگ جی بالکل اج 18 مئی ہے جی 18 مئی کی عرس ہونا جی نوٹلا شریف بابا پیر سامن شاہ صاحب نا تے ماشاءاللہ جی اے سارے نال بزرگ جناب ٹھیکدار عبد الرشید صاحب موجود ہے کہ تکو اس عمر وچ بھی یہ کافی زیادہ سفر کری تے جانے پہ انہاں نے بڑی عقیدت ہے پیر صاحب نال تے او انہاں کی جدو انہاں یا یاتی سی زندہ سے اس وقت بھی انہاں نال رہے اس تو بعد جدو انہاں پردہ کیتا ایتھے عرس پاک ہونا تے اے بڑی عقیدت نے اظہار کرنے ہر سالو سال اے جانے تو پیدل جانے جی کافی زیادہ سفر ہے تقریبا 4-5 کلومیٹر نہ سفر بننا پہاڑیاں وچ ہے لیکن اے تو پیدل چلی جانے اس عمر وچ بھی ماشاءاللہ بڑی انہاں نے عقیدت ہے تے اساں اج اتھے جلساں تے باقی تساں کی جڑے مناظر ہوئے جتنے دساں ایک پارٹ ہوئے دو پارٹ اچ کری تے عرس نویں دوانے مناظر دساں اس تو بعد میلے نے دساں کوڈی او سی ہے اس تو بعد راتی شیر ہے جتنا سارے کول ہو سکے انشاءاللہ تساں کی میلے نی کوریج کری تے دساں تے باقی تھوڑی جی گفتگو کرنے جناب ٹھیکدار عبد الرشید صاحب نال جی السلام علیکم ٹھیک ہو ٹھیکدار جی اچھا یہ دسو نا کہ تساں کدو تو ایتھے اچھنے ہو پے میں تاں عرصہ ہو گیا جدوں یہ دنیا دے اولے ہوئے نا میں دیکھنا شروع کر گیا ٹھیک ہے تے انہاں نال تساں یاتی کتنا اک ٹائم گزاریا اے تے 8-10 سال ماڈل ٹورنامنٹ اکٹھے اچھا تے انہاں کی بزرگاں کس نہ زیادہ شوق ہونا سی کیڑی چیز انہاں کو انہاں دی اونٹھاں دی تے داناں نوں شوق اچھا اونٹھاں دا داناں ٹھیک اے میں وی سنیا کہ انہاں اونٹ رکھی رکھے مگر جے جس حساب جانے سی نا جی مالکاں جانے سی چیز پسندا میں دئی رو صحیح ہے جے لکھڑیاں جانے سی 2 لاکھ دے سان سی نہ دے صحیح ہے پیر اوتھے بیٹھے دے اگلے اونٹھا جے داں دے کار کرے بدل تکو جی ماشاءاللہ اچھا اے تساں اپو زندہ کرامت نوں اکھاں صاحب تے کیا ماشاءاللہ جی ٹھیک تے بہت خوشی ہوئی جی انہاں نال ملی تے باقی تساں کی جتنے مناظر ہو سکے پہلا سارا اسی کہ جڑا اے سفر ہے اے تو چھترو تو نوٹلا تک نا اتنے اس نے جڑے مناظر ہو دساں اس تو بعد میلے نے جتنے مناظر ہو سکے سارے تساں کی دساں تساں نال بنے رہو انشاءاللہ پوری کوریج کری انشاءاللہ دساں جی Thank you.
ਕੋਲ ਤਾਂ ਹੁਣ ਅਸਾਂ ਦਾ ਸਫ਼ਰ ਜਿਹੜਾ ਹੈ ਰਵਾਨਾ ਹੋਈ ਗਿਆ ਅਸਾਂ ਤੇਰੀ ਗੱਲਿਆਂ ਦੇ ਢੱਕੇ ਤੋਂ ਉੱਪਰ ਹੋਈ ਗਏ ਹਾਂ ਸਰਤਾਜ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ ਚੱਕਦਾਰ ਮਨੀਰ ਸਾਹਿਬ ਮੌਜੂਦ ਹੈ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮਾਸ਼ਰ ਮੈਂ ਸਤਿਓ ਜਨਾਬ ਮਾਜਰ ਮੁਗਲ ਸਾਹਿਬ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਤੇ ਜਨਾਬ ਠੇਕਦਾਰ ਰਸ਼ੀਦ ਸਾਹਿਬ ਜੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕਿਆਦਤ ਵਿੱਚ ਅਸਾਂ ਨਾਲ ਇਹ ਜਲੂਸ ਜਿਹੜਾ ਆ ਇੱਕ ਜਾਈ ਰਿਹਾ ਜੀ ਅੱਜ ਨੋਟਲਾ ਸ਼ਰੀਫ ਬਾਬਾ ਸਾਵਣ ਸ਼ਾਹ ਸਰਕਾਰ ਨੇ ਬਾਜ਼ਾਰ ਪਰ ਉੱਥੇ ਉਰਸ ਪਾਕ ਹੈ ਤੇ ਉੱਥੇ ਅਸਾਂ ਜਾਈ ਰਹੇ ਹਾਂ ਤੇ ਜਨਾਬ ਠੇਕਦਾਰ ਰਸ਼ੀਦ ਸਾਹਿਬ ਜੀ ਜ਼ੇਰੇ ਨਗਰਾਨੀ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਆਦਤ ਵਿੱਚ ਅਸਾਂ ਅੱਜ ਜਾਈ ਰਹੇ ਹਾਂ ਬਹਾਰ ਆਇਓ ਸਨ ਅਸਾਂ ਆਇਓ ਸਨ ਦੇ ਮੇਰੇ ਦਾਸ ਬਹਾਰ ਆਇਓ ਸਨ
اشتركوا في القناة.